بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خمیس دی ݙیہاڑ ہے، جمعرات دی، 14 تاریخ ہے جمادی الاول دی، 6 تاریخ ہے نومبر دی تے 22 تاریخ ہے اڄ کچے دی۔ میں ممتاز طارق، تساں دے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو خوشخبریاں ہن۔ دبئی دے وچ غیر قانونی جیڑھے مقیم لوگ ہن، تارکین وطن جنہیں کوں آہدو، انہیں دے خلاف ہک آپریشن جاری ہے۔ او دلچسپ آپریشن ہے، او میں تہاکوں ݙسیساں۔ قانون جتھاں ہوندے، جیڑھے معاشرے دے وچ، اتھاں کیویں ہوندے تے اتھاں کیویں ہوندے، اے تہاکوں ݙسیساں۔ لیکن اوں کنے پہلے میں ہک ٻی ڳالھ تہاݙے نال کرݨا چاہنداں۔ ڈیرہ غازی خان دے وچ لغاری ٹرائب ہے جیڑھا، اے بہت بڑا قبیلہ ہے۔ کامیاب سیاستدان ایں قبیلے نے ݙتن، ایون کہ صدر پاکستان فاروق احمد خان لغاری صاحب ایں قبیلے دے وچوں ہن۔ ایں ویلے انہاں دے بیٹے ہن سردار اویس احمد خان لغاری، او وفاقی وزیر ہن پاݨی تے بجلی دے۔ سردار اویس خان دا بھائی ہن، وݙے بھائی جمال خان لغاری، جیڑھے ایں ویلے لغاری قبیلے دے چیف ہن۔ بلوچ سردار ہے۔ ایں حوالے دے نال خوشی دی ڳالھ ہے کہ اے ماہر نشانہ باز ہن۔ پچھلے ݙینہہ ہک تقریب تھئی ہے، ہمیشہ دی طرح انہیں ایں دفعے گولڈ میڈل حاصل کیتا ہے۔ مزے دی ڳالھ ہے کہ ایندے وچ پورے ملک دے ماہر نشانہ باز شامل ہوندن، پورے ملک دے۔ تے اوندے وچ ساݙی پاک فوج دے ماہر نشانہ باز وی شامل ہوندن۔ انہیں ساریاں دے وچوں جمال خان لغاری نے 800 میٹر دا رائفل دے نال نشانہ مار کے گولڈ میڈل حاصل کیتا ہے۔ 1000 میٹر دا تھیندے کلومیٹر، اے قطرہ ہک گھٹ ہے، ایویں سمجھو کلومیٹر کنے۔ اوندے وچ نشانہ پراپر جاہ دے اتے مار کراہیں جمال خان لغاری نے شیلڈ گھدی ہے چیف آف آرمی سٹاف کنے۔ میکوں تاں پراؤڈ فیل تھیندا پئے، گو کہ میں لغاری نمی۔ میں لغاری قبیلے کوں مبارکباد ݙیساں، جمال خان لغاری کوں مبارکباد ݙیساں۔ اے اساݙا بلوچکا جیڑھا حساب ہے نا، بلوچ ہووے، اوں کنے ہتھیار ہی ہوندے، اور ہتھیار کوں چلا ڄاݨݨ ہی بلوچ کنے ونڄ ختم ہے۔ مجید خان دستی ہن، انہیں کوں موٹر سائیکل کھسیندے ہوئے، جیڑھے بندے کھسݨ والے ہن، انہیں فائرنگ کیتی ہئی۔ پتر دے ݙسیندے پن سامݨے، چھی کوئی فائر مار کراہیں جان گھن گھدی ہن اوندی۔ چنڳا جوان ہا، وݙا سارا جوان ہا۔ اللہ اونکوں جنت جا ݙیوے، اوندے وارثاں کوں صبر جمیل عطا کرے۔ اے جیڑھے قتل ہوندن اس قسم دے نا، اے اندھے قتل ایویں سمجھ گھنو ہوندن، کون ہا پتہ نہیں کائیں مارے۔ پولیس اپݨی کوشش کریندی رہ ڳئی ہے۔ ہک بندہ سپیشلی گھن کے ڳئے اتھائیں تھانہ کالا دی حدود دے وچ۔ میکوں ݙسیے کہ میں ہک خصوصی ٹاسک دے اتے ویندا پیاں اتھاں۔ پہلے او کہیں ٻی جاہ دے اتے تعینات ہا۔ اوں میکوں کائنی ݙسیا کہ میݙا خصوصی ٹاسک کیا ہے۔ ہݨ سوشل میڈیا توں سݨدے پئے ہاسے کہ اوں مجید خان دستی دے قاتل جیڑھا ہے اونکوں پکڑ گھدے۔ لیکن مزے دی ڳالھ ݙساں یا اصلاح دا پہلو ایندے وچوں، میں ہوں کنے ڈیٹیل جو منگی، اوں آکھیا حالی دیر ہے، میکوں کوئی تفصیل نہیں سی ݙتی۔ ہݨ میں ݙیہدا پیام سوشل میڈیا دے اتے ٹھا پھا ہے۔ اچھا، او سیکریسی کیوں پیا رکھدا ہا تے لوگ سوشل میڈیا تے کیوں دھاڑ دھاڑ گھتی پن؟ ایندا ہک امپیکٹ ہوندا ہے۔ امپیکٹ اے ہوندے کہ بعض چیزیں کوں ہک خاص عرصے تک جیڑھا ہے نا، خفیہ رکھݨا پوندا ہے۔ تساں فوٹو شوٹو ݙیہدے ہوسو سوشل میڈیا دے اتے، اے سئیں فلانا ملزم گرفتار کیتے سے، تے اوندے منہ دے اتے نا کپڑا سٹیا کھڑا ہوندا ہے یا اوندا منہ بلر کر ݙیندن۔ لوگ ٻہوں سارے میں جئیں جیڑھے ٻدھو ہوندن، او سوال اٹھائی پوندن، سئیں منہ کیوں لکائی پیو انہاں دا؟ ایندے وچ جیڑھا ہے نا، قانونی پہلو ہوندا ہے اوندے منہ کوں لکاوݨ دا۔ نہیں ظاہر کرݨا ہوندا تو لکائی کھڑے ہوندن نا۔ جے انہیں دا کوئی سکا لڳدا ہووے یا انہیں دی کوئی ہمدردی ہووے، اونکوں پکڑن ہی نہ ہا۔ جے اونکوں پکڑ گھدے نے تو اوندا منہ لکائی کھڑن، اوندی خاص وجہ ہے جیڑھی عام آدمی کوں سمجھ نہیں آندی۔ ہݨ او میکوں کیوں نہ پیا ݙسیندا ہا تے لوگ کیوں ہلائی کھڑن؟ ہوندے بقول حالی اساکوں رسی دا سرا ہتھ ہے۔ اساں رسی دے پاند تک پہنچݨا ہے۔ کیا کیا عوامل ہن، ایندے مقاصد کیا ہن، کہ ڈکیتی ہے یا کوئی ٻیا ایشو ہا، انہیں سارے چیزیں کوں ݙیکھسن او۔ اگر ہݨی نال ڈسکلوز کر ݙیندن چیزیں کوں، ݙس ݙیندن لوگیں کوں، تے جنہیں لوگیں تک پہنچݨے، خبر ہے او ہتھے نہ ہوسن۔ انہیں دا مدعا مقصد ایہو ہوندا رہندا ہے۔ احتیاط ساکوں کرݨی چاہیدی ہے۔ خبر پہلے ݙیوݨ دا شوق ہے جیڑھا نا، اے بعض اوقات خچ مار ݙیندے۔ اگر تہاکوں خوشی تھئی کھڑی ہے کہ مجید خان بے گناہ، بے جرم کوں اپݨی چیز دے راہ دے اتے مار سٹیا نے، تے اونکوں مارݨ والا بندہ گرفتار تھی ڳئے، تساں اگر مکمل خوشی چاہندو تے اینوں تھوڑا جیہاں صبر چا کرو، ایندے اتے شور شرابہ نہ کرو، پولیس کوں اپݨا کم کرݨ ݙیو۔ جتھاں جتھاں جنہیں جنہیں لوکیں تک انہیں پہنچݨے، انہیں کوں سکون نال پہنچݨ ݙیو۔ او نہ ہووے کہ جنہیں بندیاں کوں انہیں لبھݨے، ڳولݨے، او کݙیں گم تھی ونڄن تے ولا تہاݙی خوشی ماند پئے ونڄے۔ ایں چیز دا خیال کیتا کرو۔ میݙا ہک عزیز ہے دبئی دے وچ، او میکوں ݙسیندا پیا کہ دبئی دے وچ غیر قانونی جیڑھے رہائش پذیر لوک ہن، انہیں دے خلاف آپریشن کریندے پئن۔ او میکوں جیڑھا طریقہ کار ݙسے ایں آپریشن دا، او اے ہے کہ ہک مخصوص ایریے دی ہک ڳلی ہے مین، اوندے وچ آ کریں پروں وی پولیس دی گاݙی کھڑا ݙیندن، ایݙوں وی پولیس دی گاݙی کھڑا ݙیندن، ولا اتوں اݙا ݙیندن ڈرون، کیمرے والا ڈرون سرویلنس واسطے، کہ کوئی درکدا بھڄدا اوہی نظرے کیݙے ویندا پئے یا کتھ ونڄ کے ٻیٹھے۔ جوان اتھائیں ونڄ کھڑدن جتھوں کوئی مشکوک آدمی ٹردا ٹردا ایݙے اوݙے تھیوݨ دی کوشش کیتی ہس۔ ہک ہک گھر ویندے پئن، ہک ہک کمرے کوں چیک کریندے پئن۔ جیڑھا غیر قانونی ٻیٹھے، کوئی کاغذات دا رولا ہے سی، کوئی ویزا ایکسپائر ہے، کیس مقدمے ون یا ریکارڈ ٹھیک کائنی انہاں دا، انہیں کوں چھٹی تے فوراً ڄلو گھر اپݨے، جتھوں دے ہیوے اݙاہیں ونڄو۔ میکوں اے عمل جیڑھا ہے نا، اے ایں اچھا لڳے کہ اساݙے پولیس والے کوں لبھدے نہیں، یا اے ݙانگ گھت ݙیندن بس، چاچا کائنی ٻیٹھا تے بھتریجے کوں چائی آؤ، جے ماما کائنی ٻیٹھا تے بھݨیجے کوں چائی آؤ، یا تریمتیں نہیں چھوڑیندے، چا گھندن گھر چوں، ایکچوئل بندے کوں چاوݨے، اتھائیں ونڄݨے، پہنچݨے۔ توں انہیں دے ڳولݨ دا انداز ݙیکھ، ایݙو ہی ڳلی بند، ایݙو ہی بند، اتوں جہاز کھڑا اݙردے، کݙاہیں ایݙے اوݙے تھیسو، انہیں دی نگاہ دے وچ آ ویسو۔ اے ہن ملک جتھاں قانون کوں نافذ کرݨ دے واسطے اتنی حکمت اور دانائی نال ٹردن او معاشرے۔ ہݨ میں او ڳالھ تہاکوں ݙسݨ چاہنداں کہ جیڑھے معاشرے دے وچ رول آف لا ہوندے، قانون دی حکمرانی ہوندی ہے۔ کل تہاکوں ݙسیا ویڈیو کہ ساݙا خیر نال 130واں نمبر ہے، 148 ملکیں دے وچوں، تلو والے ملکیں چوں کجھ اتے کھڑوں تھئے اساں۔ تے پہلے نمبر دے اتے او غیر مسلم جنہیں جہنم وچ ونڄݨا ہے، کافر، ڈنمارک والے، او ہن پہلے نمبر دے اتے۔ تے اڄ ہک دوست ایویں کوئی ذکر کریندے پئن گفتگو دے وچ کہ فلانا بندہ ساݙے پیسے کھا ڳئے، پیسے چنڳے بھلے ہن، او ہݨ ݙیندا نہیں، ہن محنت مزدوری دے پیسے۔ بھلا ایندے مختلف پہلوئیں دے اتے مطلب ڈسکشن شروع تھی ڳئی ہے۔ انہیں آکھیا سی تساں ساݙے حق وچ آواز نہیں وے چیندے۔ میں یار میں پہلے ویڈیو بݨائی ہے، ولا ہی چلو آکھسوں چا۔ ڳالھ اے ہے کہ سو سو الجھناں ہن بندیاں کوں، اساکوں خاص کر۔ پیسے گھندوں، منگدوں، تساں منگے کیوں ہن ٻنہیں دے سامݨے؟ کہیں چنڳے چوکھے کوں ونڄ دھاں ݙیندوں، تساں دھاں کیوں ݙتی ہے ساݙی؟ ہݨ ونڄو پیسے انہاں کنے گھنو۔ تساں اساکوں تڑی کیوں ݙتی ہے؟ تساں اساکوں دھمکی کیوں ݙتی ہے؟ ہݨ وت پیسے گھنا ہے ودے۔ یار، تساں پیسے انہیں دے ݙیوݨن، انہیں دی مزدوری آئی، انہیں دی محنت آئی، تساں کھادی کھڑو۔ کائے نہیں، بندہ آہدے، یار، میں کنے اڄ کائے نہیں، میں مہینے دے بعد ݙیساں چا، سال دے بعد ݙیساں چا۔ یار، اے کوئی ڳالھ ہے؟ آکھو، ہن کائنا اساں کنے۔ ونڄو ونڄ گھنو، جینکوں دھاں وڄے ݙتے نے، یا ایں چا کرو، یا اوں چا کرو، اساں ݙیکھوں ہݨ تساں پیسے گھندے کیویں ہو۔ مردہ ضمیری دی علامت ہے۔ چنڳے جوان ایں کائنی کریندے۔ اول تے چنڳے جوان پرائی شے کھاندے نہیں۔ جے کہیں رولے رپھڑ دے وچ آ ہی ڳیو، ترٹ ڳیو، کوئی مسئلہ تھی ڳئے، تو پرلے کوں ایں تاں نہ آکھو دا ونڄ توں جیڑھی کھنو کرینی کر گھن، میں تیݙے پیسے نمی ݙیندا۔ ایں حوالے دے نال میں تہاکوں ڳالھ کرݨ چاہندا ہاں کہ جیڑھے ملکیں دے وچ قانون دی حکمرانی ہے، اتھاں کیویں ہوندے۔ جرمنی دی ڳالھ ہے، گھر نال گھر ہے، ݙو ہمسائے ہن۔ ہمسائے دی ٻلی ٹر کریں آ ڳئی ہے ݙوجھے ہمسائے دے گھر۔ اتھاں شاید او پلستر نواں کروائی کھڑے ہن۔ انہیں ٻلی کوں ہکلݨ دی کوشش کیتی ہے، ٻلی ہئی درک ڳئی ہے، ہکل امبل ݙتی نے، او ولا ول آئی ہے۔ او شاید ہوں نویں تھئے ہوئے پلستر دے اتے چڑھ ڳئی ہے۔ اتھاں پیریں دے نشان پئے ڳئے۔ انہیں ولا ہکلی ہے۔ او ٻلی کوں دھرکا دھرکا تے اک پئن۔ انہیں ونڄ کریں درخواست ݙے ݙتی ہے عدالت دے وچ۔ عدالت نے ٻلی دے مالک کوں طلب کیتے۔ اوندے اتے جرمانہ لائے نے کہ تیݙی ٻلی ہمسائے کوں تنگ کیتے، بے شک تیݙا پالتو جانور ہے، ایندا دھیان کر۔ اے کیوں ڳئی ہے انہاں دے گھر؟ ہک انہاں the time جیڑھا ہے او ضائع کیتسی، ݙوجھا انہاں دا نواں پلستر تھیا پیا، اوکوں خراب کر آئی ہے ٻلی تیݙی۔ تقریباً 1200 یورو جرمانہ لائے نے ٻلی دے مالک دے اتے۔ او بݨدے پاکستانی تقریباً 3,93,000 روپے۔ جج صاحب ایہی آکھ چھوڑے، ٻلی ولا آ ڳئی تاں ولا ایہو جرمانہ تیکوں بھرݨا پوسی۔ میں ݙسݨ دا مقصد اے ہے کہ اے ہن ملک، اے ہے قانون۔ تے انسانیں دے رہݨ واسطے ملک ایہو جیہاں ہوندن، معاشرہ ایہو جیہاں ہوندے، جتھاں سر زورائی ہووے، پرایا حق کھا کراہیں لوک پھکے نہ تھیندے ہوون، اوں ملک دے اتے کیا ماݨ کرے بندہ، اوں دیس دے اتے کیا ناز کرے بندہ۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں رزق حلال کھاوݨ دی توفیق ݙیوے۔ تساں ساریاں کوں سلامت رکھے۔ جتھ رہو، اللہ بھاویں خوش رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔